اے نازانی نازل درتی، اے نازانی نازل درتی، نی استاتا کول درتی، نی استاتا کول درتی، پلاتا خنبٹ خوشبو کو، پلاتا خنبٹ خوشبو کو، چشمہ چھن چھن جل جل درتی، چشمہ چھن چھن جل جل درتی، تو بے اخ خمارس اینو، تو بے اخ خمارس اینو، خلقس خاکی کجل درتی، خلقس خاکی کجل درتی، کاغذ نہ سینہ چاخوری، کاغذ نہ سینہ چاخوری، نے لکھان غزل درتی، نے لکھان غزل درتی، کوئی نہ شعر آتا اس نے، کوئی نہ شعر آتا اس نے، جند نظراتا ال درتی، جند نظراتا ال درتی، حسن و محبت موضوع ہونا، حسن و محبت موضوع ہونا، نن تو خونی غزل درتی، نن تو خونی غزل درتی، اے نازانی نازل درتی، نی استاتا کول درتی،